ٻئے وے سری۔ ماشاءاللہ۔ او نو ویور، اڄ دا السلام علیکم، میں محمد لقمان، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل لقمان ولاگ۔ سارے امید ہے تے سارے بھرا ٹھیک ٹھاک فٹ، اللہ دی کرم اینڈ فضل سے۔ اڄ دا دوستو تہاکوں ویڈیو ݙکھینا، موسم ٻہوں خوبصورت بݨیا ہویا ہے۔ اے ݙیکھ گھنو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب، بیل آئیکن ضرور دبیسو۔ سارے ویور کوں، او نو ویور، اڄ دا کوے نے ساکوں ٻہوں ذلیل کیا ہویا ہے۔ ݙیکھ گھنو ویور، اے کوے آ ڳئے۔ کوئی کویں دا علاج ہووے تے کویں دا علاج ݙسو۔ اے کیویں میرے سر دے اُتے ٹھونگے پے ڳئے۔ اے آ ڳئے۔ ݙیکھ گھنو۔ جیں کرے ہووے کوے دا علاج، او نو۔ اے نے ویور ساݙے وال، ٹھیک ہے، جیکوں کپاہ سݙیندے۔ کپاہ ہی کجھ تھیا پئے، ݙوجھا تریجھا ہویا ہے۔ ڳدے ویور، اے ٻیٹھے کوے، اے ویندے پئن۔ ساکوں تے ذلیل کیتی پئن۔ اے وے ساݙا ڳالا جتھوں اساں پاݨی لیندوں اپݨے کپاہ ہن کوں۔ اے ہن۔ ویور، اڄ دا ٻہوں موسم خوبصورت اچھا بݨا ہویا ہے۔ اے ݙیکھ گھنو، ماشاءاللہ۔ اے انشاءاللہ تہاکوں ٻہوں اچھا میرا ویڈیو لڳسی۔ اچھا لڳسی، چینل کوں سبسکرائب، بیل آئیکن ضرور دبیسو۔ ماشاءاللہ، اے ہن کوے، ݙیکھ گھنو۔ ویور، ساکوں تے ذلیل کیتی ڳئے۔ اے ہن ݙوہیں نر مادی۔ واہ، حملہ کریسن تے ݙوہیں کٹھے کریسن۔ اے ݙیکھ گھنو۔ اے ہن ویور، اساں بس ݙوجھا او ہے۔ جیڑھے بھرا کوں پتہ ہے اے کوے دا علاج کیویں کریندے، او کمنٹ کریسو، ٹھیک ہے۔ ویور، اے دھپ نکتا پیا وے، ݙیکھو ماشاءاللہ موسم چیک کر گھنو۔ ساݙے اڄ دے بعد ساݙے کرے موسم ایویں ہے، خوبصورت ماحول ہے۔ اے وال کوں ٹنڈی ڄما پیا وے، اے ݙیکھ گھنو۔ اے وے ٹنڈی۔ اے ٹنڈی ڄمیا پیا وے، جیں کرے کوئی والیں دا وی ہے وی علاج کوئی ݙسیسو، ٹھیک ہے۔ انشاءاللہ تہاکوں ٻہوں اچھے ولاگ کریساں، ویڈیو تہاکوں بݨیساں، نکلیساں، ولا تہاکوں اچھے وی لڳسن۔ ٹھیک ہے ویور، پہلے میرے ولاگ نہ آندے ہن، کیوں کجھ بندے مصروف رہ ڳئے ایں واسطے۔ اے وے ویور ساݙے پاسوں کپاہ۔ موسم خوبصورت بݨیا ہویا ہے۔ پہلے تاں میں سکول ڳیا ہم، سکول ونڄݨ دے بعد ولا میں اپݨے ویور کوں کپاہ ݙکھال گھناں، کیونکہ اساں سرائیکی دے کوں وال سݙیندے، ٹھیک ہے۔ اے ہن۔ اے درخت سفیتا، کوئی ٹہلی وغیرہ، اتنا اساں دوائی مار چکے ہیں واڑ دے وچ۔ ݙیکھ گھنو۔ انشاءاللہ تہاکوں ٻہوں اچھا لڳسی میرے ویڈیو، سارے ویوراں کوں، بہن بھائی کوں اچھا لڳسی۔ تہاکوں ڄلدے ہیں، سارے وی ݙکھلیندے ہیں۔ میں سری کرے پہنچ ڳیا۔ اے وے سری۔ ماشاءاللہ، ساݙے پاسوں ایں سری تھئے پئن۔ کمنٹ ݙسو کہ تہاݙے پاسوں سری کیویں تھئے پئن۔ ٹھیک ہے۔ اتھوں اساں پاݨی شاݨی وغیرہ لیندے رہندوں۔ اے ماشاءاللہ، دور تک سری ہن، جت تک تساں نگاہ مریسو۔ موسم وی چیک کر گھنو۔ اڄ دا ولاگ تھی ڳیا یا، انشاءاللہ ٻئے ملسوں اڳلے ولاگ پر۔ اے ٹائم بہت ہی ٹائم تھی ڳیا، 4 the time تھی ڳیا۔ انشاءاللہ ملسوں ٻئے اڳلے ویڈیو تے۔ کرتے ہیں، اللہ حافظ۔